ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی میرا نبی تے بلا کائنات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی محدود جئی نبوت سونا نہیں لے کے آیا مننا توے گدینو دن رات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ دے قرآن دا 10واں پارا ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی میرا نبی تے بلا کائنات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی محدود جئی نبوت سونا نہیں لے کے آیا مننا توے گدینو دن رات دا نبی ایک فرد دا نبی نا ایک ذات دا نبی اللہ اکبر اللہ میں قربان جاواں اللہ دے قرآن دا 10واں پارا